گرمیاں ہوسن، بچپنا ہوسی، جوانی ہوسی، ضعیفی ہوسی۔ اوندے دربار وچ ونڄݨا ہے۔ تے وت جݙاں اوندے دربار وچ پہنچسوں، ایہے لحظے بخشش دا ذریعہ بݨ ویسن۔ اے لحظہ اللہ دی خوشنودی دا ذریعہ ہے۔ دعا، پکار، دعا دا معنی ہے پکار، دعا دا معنی ہے سݙ، دعا دا معنی ہے ہکل۔ ہکل ݙیو نا کہیں کوں، جیڑھا سݨدا ہووے، او ولدی ݙیندا ہے۔ ہیں جی؟ البتہ او جیڑھا سݨݨ والا ہے، اس دے نال بندہ ونڄائی نہ ودا ہووے۔ جے ونڄائی ودا ہووے، سݨدا ہے، ولدی نہیں ݙیندا۔ اے ایݙا کریم ہے، ایں آکھیا ساری زندگی جو ونڄائی ودا رہے تے اڄ توں ہکل ݙیندا پئیں، میں ولدی ݙینا۔ اے پاکیزہ لمحات اس دی ذات نے اساکوں نصیب فرمائن۔ اے مرحوم زوار محمد حسین دی اولاد کوں اللہ طول عمر ݙیوے، صحت تے سلامتی ݙیوے، انہاں دے ویڑھے کوں اللہ بابرکت بݨاوے، 14 دی نگاہ ہووے، 12واں راضی ہووے۔ حسین دی اماں دا صدقہ، اللہ انہاں دے سارے گھر والیاں کوں صحت تے سلامتی عطا فرماوے۔ تے اے نہیں جو بھئی صرف ساریاں برکتاں میل ملوٹ کے تے اسے گھر واسطے، نہیں، چونکہ اڄ ہے شب جمعہ۔ کوئی ہے ایہو جیہاں بندہ جیڑھا آکھے میݙا کوئی نہیں ٹر ڳیا؟ ہر کہیں دا کوئی نہ کوئی ٹر ڳیا۔ ہیں جی؟ کنہاں دے والد ٹر ڳئے ہن، کنہاں دی والدہ ٹر ڳئی ہے، کہیں دا بیٹا ٹر ڳئے، کہیں دا بھرا ٹر ڳئے۔ جے سارے ٹھیک ہن تاں ݙاݙا ٹر ڳیا ہے، ݙاݙی ٹر ڳئی ہے، نانا ٹر ڳئے، نانی ٹر ڳئی ہے۔ ہیں؟ ہاں، اڄ آلی شب جمعہ انہاں ساریاں دے روح انہاں حویلیاں تے آسن، جیڑھے جیڑھے جتھوں آئے ٻیٹھے، انہاں کوں ولا اتھاں اطلاع ملسی بھئی جیڑھیاں حویلیاں اچ تساں آئے وے، ایندے راہوݨ والے، اڄ علی ابن ابی طالب دی دعائے کمیل دی ہک محفل تھیندی پئی ہئی، اڄ او انہائیں ٹر ڳئے۔ او خوش تھی ویسن، خوش۔ جمعے دی رات ہے، خوش تھی ویسن، ارواح آسن، خوش تھی ویسن۔ اساݙے لڳداں دے دل اچ اتنی تاں دین دی قدر ہئی نا، اتنی تاں علی دی محبت ہئی نا، اتنی تاں اللہ نال الواوݨ دی محبت ہئی نا، جو پاکیزہ محفل اچ ٹر ڳئے۔ یقیناً او دعا منگسن، میݙا اللہ ٹر تاں ڳئن، ہݨ انہاں دی نیت تیݙی رضا ہووے، ݙکھاوا نہ ہووے۔ جو تیݙے دربار اچ اساکوں آ کے پتہ لڳا ہے، عمل اوہو قبول تھیندا ہے جیڑھا اللہ واسطے ہووے۔ او ریاکاری واسطے نہ ڳئے ہوون، ݙکھاوے واسطے نہ ڳئے ہوون، ہس تے چس واسطے نہ ڳئے ہوون، کھاوݨ دے، پیوݨ دے واسطے نہ ڳئے ہوون، تیݙی رضا کوں حاصل کرݨ واسطے۔ ٹکر تاں ملدا پئے تے اڳے ہی ملدا ہے تے بعد اچ ہی ملسی۔ لحظہ انہاں کوں جو لبھ ڳئی ہے، تیݙی رضا دا صدقہ، وت اوں لحظے دا جتنا اجر ملسی، اے ساری بخشش دا ذریعہ بݨسی۔ مرحومین دعا کریسن تے ول حمد خدائی کریسن۔ میݙا اللہ، اے وی تیݙی حمد ہے جو تیݙی تے تیݙے پیاراں دی ذکر دی محبت میݙے ویہڑے اچ ہائی تاں اڄ او ایہو جیہاں محفل اچ ڳئے ٻیٹھے ہن۔ اے لحظہ بخشش دا ذریعہ ہے ہر کہیں دے واسطے، میݙے واسطے اور تمام مومنین دے واسطے جتنے تشریف گھن آئے، چونکہ شب جمعہ ہے۔ ہاں، ایں دنیا دے وچ کوئی کہیں دا کوئی نہیں، ہر کوئی اپݨے واسطے۔ جے اپݨے واسطے تاں اڄ اپݨے مرحومین واسطے چکر ہیں۔ ہاں، ہکا دیوار ہے، اونوں ٻئی حویلی ہے، ٻئی حویلی ہے۔ اوں حویلی دے وچ لغویات تھیندے پئن، ایں حویلی دی دعائے کمیل پڑھیندی پئی۔ مثلاً اوں حویلی ڈھول ڈھمکا ہے، اتھاں قرآن پڑھیندا پئے۔ جی، او بابرکت ہن حویلیاں تے بابرکت ہن او ڈگریاں، جنہاں توں تے اوندا ذکر تھیندا ہے یا اوندے پیاراں دا ذکر تھیندا ہے۔ اور اللہ ایہو جیہاں سوہݨے موقع ولا ولا نصیب کرے۔ انہاں دا صدقہ اللہ دی ذات اساݙیاں گزریاں کوں معاف فرماوے۔ تو اے لمحہ چونکہ بݨایا اسے واسطے ڳیا ہے، عزیز ہے، طالب علم ہے، اللہ اوکوں کامیاب کرے، بلکہ نال اوندے سارے جتنے رشتہ دار ٻچے ہن، او وی پڑھدے پئن۔ دینی تعلیم ہے، سکولاں آلی تعلیم ہے، اللہ ساراں کوں کامیاب کرے ایں دعا دا صدقہ۔ اور مومنین دی اولاداں کوں میݙا اللہ ایں دعا دا صدقہ نیک تے لائق بݨا۔ نیک وی ہوون، لائق وی ہوون، تاکہ او والدین دے واسطے ذخیرہ آخرت بݨے۔ دنیا دے وچوں ٹکر ہر کہیں کوں ݙیندا ہے، جیڑھے منیندے انہاں کوں ݙیندا ہے، جیڑھے نہیں منیندے انہاں کوں ݙیندا ہے۔ لیکن آخرت انہاں کوں ݙیوݨی جیڑھے اس کوں منیندے، جیڑھے اس دی محبت رکھدے۔ میں ہک پیو ماء 6 سال، 7 سال، 8 سال، 10 سال، 12 سال کھویندا ہے، پلیندا ہے، بندے دے دل وچ انہاں دی محبت پیدا تھی ویندی ہے۔ او کریم فرمیندے، او 8، 10 سال تک کھوایا پلایس، تے جیڑھی شے کھویندا پلیندا ریہو ہائی تاں میݙی اپݨی، بݨائی تاں میں ہائی، پیدا تاں میں کیتی ہائی، ݙتی تاں میں ہائی۔ جو عارضی طور تے میݙے رزق کوں اپݨے ہتھاں چا کے تیکوں کھویندا رہ ڳئے، عارضی طور تے او مالک نہیں، مالک میں ہاں۔ جے اوں عارضی طور آلے درمیان آلے واسطے دے نال تیکوں ایݙی محبت تھی ڳئی ہے، جیڑھا حقیقی ݙیوݨ آلا میں ہاں، میݙے نال کتنی محبت۔ اے ایہو لحظہ ہے۔ انشاءاللہ ساری تاں نہیں پڑھی جا سڳدی۔ ہاں، تے دو ترے صفحے او یقیناً پڑھدے ہیں، خلوص ہووے، محبت ہووے، تے رضا الہی ہووے، کوشش کرینے ہیں۔ ہاں، اے لمبی ساری دعا ہے، ترجمہ کرو تے ساری پڑھو تے 3 گھنٹے کم از کم چاہیدے۔ تے 3 گھنٹے نہیں، انسان دا عمل ڈھیر نہ ہووے، تھوڑا ہووے لیکن خالص ہووے۔ ہیں جی؟ ہاں، اے معصوم دا کم آئی۔ اے ہݨ جیڑھی تے 3 گھنٹے لڳدے ہن نا، اساں ہک سجدہ لمبا کروں چا نا، بندے تھکݨ لڳ ویندے، آہدن لمبیاں نمازاں پڑھے نے، لمبا سجدہ کیتا سی۔ حیرت ہے، مولا امیر المومنین اے 3 گھنٹاں آلی ساری دعائے کمیل کوں ہکے سجدے چ پڑھ چھوڑے۔ جناب کمیل روایت کریندے، میں ݙیہدا رہنا۔ ساری دی ساری، اول توں گھن کے آخر تک ساری دعائے کمیل کوں حسنین دا بابا سجدے جو سر رکھیندا ہئی، ساری کوں ہکے سجدے چ پڑھ چھوڑے۔ اساں دا نام لیوا ہے۔ ہیں جی؟ ہاں، بس اساں گناہگار نام لیوا اوندے دربار چ آ ڳئے ہیں۔ واسطہ ݙیوݨے سے انہاں دا جیڑھے اوکوں پیارے ہیں، تے انہاں دے صدقہ الٰہی قبول چا کریسی۔ تو میں اس واسطے چند کلمات وی پڑھن جو آوݨ آلے احباب جیڑھے ٻاہر ودے ہن، او وی پہنچ ڳئے ہن۔ ہݨ رل کے کجھ ایہو جیہاں ہن کلمات جنہاں دا میں ترجمہ کریساں، کجھ ایہو جیہاں ہن جیڑھے ایویں پڑھساں، تے کجھ ایہو جیہاں ہن جیڑھے رل کے پڑھساں۔ تے رل کے پڑھݨ دا معنی اے جو کوئی پتہ کوئی نہیں، اوندے دربار اچ کہیں دا لہجہ اوکوں ڈھیر پیارا لڳدا ہے۔ البتہ اے یقین ہے، ایں ساری محفل دعائے کمیل چوں اوکوں ہک دا ہی پسند آ ڳیا نا، او فرمیندے وت میکوں حیا آندا ہے، ہک دی قبول کراں تے ٻنہاں دی رد کراں نا، او فرمیندے ساراں دی قبول کر چھوڑو۔ دعا دی قبولیت دا راز خاندان تطہیر تے صلوات ہے۔ سارے صاحبان مل کے صلوات۔ محمد وآل محمد۔ بلند، بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ سب مل کے، اللهم صل على محمد وآل محمد۔ محمد۔ اسے گھرانے دا صدقہ دعا قبول ہووݨی ہے۔ سارے مل کے آکھو، اللہم صل علی محمد وآل محمد۔ پنجاں دا صدقہ، پنجویں، اللہم صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی اسألک برحمتک التی وسعت کل شیء وبقوتک التی قہرت بہا کل شیء وخضع لہا کل شیء وذل لہا کل شیء وبجبروتک التی غلبت بہا کل شیء وبعزتک التی لا یقوم لہا شیء وبعظمتک التی ملأت کل شیء وبسلطانک الذی علی کل شیء وبوجہک الباقی بعد فناء کل شیء وبأسمائک التی ملأت ارکان کل شیء وبعلمک الذی احاط بکل شیء وبنور وجہک الذی اضاء لہ کل شیء۔ دعائے کمیل دے پہلے ابتدائی جملہ دے وچ حسنین دے بابے اس کریم دی بلندی ݙسی اے، اس دی جبروت ݙسی اے، اس دا مقام ݙسائے، او کتنا عالی و بلند ہے، او کتنا کریم ہے، اس دی کتنی رحمت ہے، اس دی کتنی قدرت ہے۔ ہر شے اوندے سامݨے جھکی ہوئی ہے، ہر کہیں دے اتے او غالب ہے۔ کوئی اوندے کولوں بھڄ نہیں سڳدا۔ او عزتاں دا مالک ہے، او عظمتاں دا مالک ہے، او سلطنتاں دا مالک ہے۔ حکومتاں اسے دیاں ہن، طاقتاں اسے دیاں ہن۔ او ہر شے دے کولوں عالی و بلند ہے۔ او ہمیشہ ہمیشہ باقی رہوݨ والی ذات ہے۔ فنا کوئی نہیں، اساں فانی ہیں، او باقی ہے۔ کئی شے کوئی نہیں اوندی ذات ہا، ول کئی شے نہ رہسی، لیکن اوندی ذات ہوسی۔ اوندے ناں اتنے پیارے پیارے ہن جو کائنات دے ذرے ذرے کوں پر کر چھوڑن۔ ساریاں اس دیاں عظمت دیاں گواہیاں پئیاں ملدیاں۔ او اتنا عالم ہے جو اس دا علم ہر شے کوں محیط ہے۔ او نور پاک ہے جیندے نور دے نال کائنات دی ہر شے روشن تے منور ہے۔ میݙا اللہ، اے ساریاں تعریفاں تیݙیاں علی ابن ابی طالب کیتی ہے۔ او امام ہئی، معصوم ہئی، تیری حجت ہئی۔ اس دی کلام بے عیب ہئی، او پاک و پاکیزہ ہئی۔ اساں تاں گناہگار ہیں، اساں خطا کار ہیں۔ اساݙیاں زباناں گناہ دے کولوں آلودہ ہن، اساݙے ہتھ گناہگار ہن۔ لیکن علی دیاں اوہے تعریفاں اساں اپݨیاں گناہگار زباناں تے آݨ کے تیݙے در تے تیکوں صدا کرݨ آئے ٻیٹھے ہیں، صدا مارݨ آئے ٻیٹھے ہیں۔ ہکلاں ݙیوݨ آئے ٻیٹھے ہیں، جتنا گزشتہ وقت رابطہ نہیں ہویا، او اساکوں دنیا دے لالچ نہیں کرݨ ݙتا۔ دنیا دیاں مصروفیتاں دے وچ پھسے رہے ہیں، آخرت کوں بھل ڳئے ہیں، حساب و کتاب کوں بھل ڳئے ہیں، تیݙے دربار کوں بھل ڳئے ہاسے۔ علی دی مہربانی ہے، اوندی دعائے کمیل دا صدقہ اڄ جمعے دی رات ہے، تیݙے دربار اچ اکٹھے تھی کے سارے آئے ٻیٹھے ہیں۔ تیکوں صدا مارݨ آئے ٻیٹھے ہیں، تیکوں ہکلاں ݙیوݨ آئے ٻیٹھے ہیں۔ جݙاں کوئی کہیں شریف کوں ہکل ݙیوے، شریف اوندی ولدی ݙیندا ہے۔ توں شریفاں دا خالق ہیں، توں شریفاں دا سلطان ہیں۔ میݙا اللہ، صدا ہکل ݙیوݨا ساݙا کم ہے، ولدا جواب ݙیوݨا تیݙا کم ہے۔ توں جو ساری کائنات دا خالق تے مالک ہیں، کوئی صرف اساں تاں ہکل نہ پئے مریندے۔ شب جمعہ دی رات دے ایں لحظے اچ کتنے ہوسن جیڑھے روئے زمین تے ٻہہ کے تیکوں ہکلاں مریندے ٻیٹھے ہوسن۔ توں او کریم ہر کہیں دیاں سݨدا ای ہیں تے ولدیاں وی ݙیندا ہیں۔ میݙا اللہ، اساں گناہگار خطا کار ہیں۔ ساݙیاں نیکیاں کوئے نی، ساݙیاں غلطیاں ڈھیر ہن۔ اساں شرمندہ تے شرمسار ہیں۔ تیݙے کھاندے رہے ہیں تے نافرمانیاں کریندے رہے ہیں۔ دنیا دی محبت اچ اساں آخرت کوں بھل ڳئے ہیں۔ ہݨ تیݙی مہربانی ہے جو اڄ آلی رات تیں توفیق چا ݙتی ہے۔ اپݨے دربار اچ اساکوں قبول کر گھدے۔ جے اگر توں قبول نہ کریں ہا، اساکوں اے لحظہ نصیب نہ ہووے ہا۔ جݙاں اتنی مہربانی کر کے قبول کر گھدے، تاں وت اساں تیکوں ہکل پئے مریندے ہیں، اساکوں خالی نہ ولاویں۔ یا نورو، یا قدوس، یا نورو، یا، بلند بلند سارے، یا نورو، یا قدوس، یا نورو، یا۔ جیڑھا جیڑھا اوندی رحمت دی خیرات گھنݨ واسطے آیا ٻیٹھا ہے، اوہو آکھے، یا نورو، یا قدوس، یا نورو، یا۔ اڄ دی رات روئے زمین تے جیڑھے جیڑھے جھولیاں بݨیسن، تیݙے خزانہ اچ کمی کوئی نی، تیں ہر کہیں کوں عطا کرݨا ہے۔ میݙا اللہ، اساں وی آئے ٻیٹھے ہیں، جھولیاں بݨائی ٻیٹھے ہیں، ہکلاں مریندے ٻیٹھے ہیں، یا نورو، یا قدوس، یا نورو، یا۔ اساں ظلمت، اندھیرا تے تاریکیاں ہیں، توں نور پاک ہیں۔ ساݙے دامن گناہ دے کولوں آلودہ ہن، توں پاک و پاکیزہ ہیں۔ جے معنی سمجھ آ ڳیا ہے تمام حاضرین کوں، تاں ولا پوری روحانیت دے نال او بہت بڑا ہے جیکوں اساں ہکلاں پئے مریندے ہیں۔ میݙا اللہ، اساں ٻہوں چھوٹے ہیں، توں بہت بڑا ہیں۔ جݙاں چھوٹے وݙاں دے دروازے تے آوے، غریب امیراں دے بوہے تے آوے، امیر خالی نہیں ولیندے۔ تہوں تاں اساں ہکلاں ٻیٹھے ݙیندے ہیں، یا نورو، یا قدوس، یا نورو، ٻچیاں توں وی واقف ہے، میݙی حویلی توں وی واقف ہے، میݙے دن رات کوں ڄاݨدا ہے، میݙے درون و بیرون کوں ڄاݨدا ہے، میݙے ظاہر تے باطن دا عالم ہے۔ میں تیݙے کولوں کیڑھی شے چھپا سڳداں، کیڑھی شے لکا سڳداں؟ میں ہر شے کوں بھلا کے تنہا تنہا تیݙے سامݨے آیا ٻیٹھاں۔ توں ہر جا تے، توں ݙیکھ رہیا ہیں، توں دلاں دے رازاں توں وی واقف ہیں۔ ہر شے بھلا کے تیکوں یاد ٻیٹھا کرینداں، یا نورا یا قدوس، یا نورا یا۔ توں بہت اعلیٰ و ارفع۔ توں عزتاں دا مالک ہیں، میں ذلیل و خوار ہاں۔ تیݙے کولوں ہر شے، میݙا دامن خالی ہے۔ تیݙے خزانہ چ کمی نہیں آندی، تیݙے در تے تیکوں مناوݨ آیا ٻیٹھاں، گزریاں دی معافی ݙے چا۔ کوئی پتہ نہیں کہیں ٹائم تیݙا بلاوا آ ونڄے۔ تیݙے بلاوے دے بعد میݙیاں رعایتاں مک ویسن، میݙی مہلت مک ویسی۔ ہݨ مہلت ݙتی آ، جݙاں تیݙے دربار اچ میکوں آوݨ دی مہلت مل ڳئی ہے، تیݙے نال الاوݨ the time مل ڳئی ہے، مہربانی فرما۔ جتنے آئے ٻیٹھے، ݙیوݨ کائی شے نہیں آئے ٻیٹھے، سارے منگتے آئے ٻیٹھے، سوالی آئے ٻیٹھے، فقیر بݨ کے آئے ٻیٹھے، جھولیاں بݨائی ٻیٹھے۔ او آئے ٻیٹھے جنہاں دے ٻہوں سارے تیݙے دربار اچ پہنچ ڳئے۔ اڄ جمعے دی رات ہے، تیݙی رحمت دا صدقہ انہاں دے روح موجود ہوسن۔ یقیناً زوار محمد حسین دی روح وی موجود ہوسی۔ او سکدا ہئی میݙا ویہڑا ہووے، علی دی دعا ہووے، مومن عزادار ہووے، علماء طلباء صالحین ہووے، مومنین ہووے، میݙے گھر دی برکت دا ذریعہ بݨے۔ اس کوں تیں اپݨے دربار اچ بلا گھدا ہے۔ اے وی تیݙی مہربانی ہے، اوندی اولاد کوں توفیق ݙے چھوڑیا۔ تیݙے ذکر دی پوڑی وچھی ہوئی ہے، مومنین وی آئے ٻیٹھے۔ کوئی پتہ کونی تیکوں کہیں دا لہجہ پسند ہے۔ بزرگ وی آئے ٻیٹھے، جوان وی آئے ٻیٹھے، چھوٹے معصوم ٻچے وی آئے ٻیٹھے۔ میݙا اللہ، کہیں دا لہجہ تاں تیکوں پسند ہوسی۔ ایں واسطے اساں سارے مل کے آہدے ٻیٹھے ہیں، یا نورا، یا قدوس، یا نورا، یا۔ چپ راہوݨ آلیاں کوں خیراتاں نہیں ملدیاں، دروازے کھٹ کھٹاوݨ آلیاں کوں کئی نہ کئی شے مل ویندی ہے۔ اے اوں مالک دا دروازہ کھٹ کھٹاوݨ واسطے، دق الباب کرݨ واسطے ول ول ٻیٹھے آہدے ہیں، یا نورا، ایہے ہکلاں تیکوں مقدس مقامات تے زائرین وی ݙیندے ٻیٹھے ہوسن۔ سوہݨا ماحول ہوسی نجف اشرف۔ علی دی ایہا دعا علی دی قبر دے نال پڑھیندی پئی ہوسی۔ میݙا اللہ مولا امیر دی ایہا دعا اوندے مظلوم ٻچڑے حسین دے حرم وچ پڑھیندی پئی ہوسی۔ کئی کٹھے ٻیٹھے پڑھدے ہوسن، کئی تنہا تنہا لکے ٻہہ کے رو رو کے ٻیٹھے پڑھدے ہوسن۔ ہر کوئی تیݙے نال رابطے اچ ٻیٹھا ہوسی۔ سوہݨا ماحول ہوسی، سوہݨا حرم ہوسی، سوہݨے دربار ہوسن۔ میݙا اللہ تیکوں واسطہ ݙیندے ہیں اوں قبر دا جیندے اتے نہ کوئی زوار ہوسی، نہ کوئی بلب ہوسی۔ اللہ ڄاݨے کوئی دعا پڑھݨ آلا ہوسی یا کوئی نہ۔ او کلھی قبر حسین دی ماں دی، نال چار ٻچڑے ستے پئن۔ اندھیرا ہی اندھیرا ہوسی، سارا مدینہ چمکدا پیا ہوسی۔ ایں واسطے جݙاں رات تھیوے، او ہر کوئی اپݨے ویہڑے چانݨ کریندے، ݙسیندے، اساں وسدے ہیں۔ ہکا حسین دی ماں ݙسیندی ہے، میں اجڑی ہوئی ہاں، میݙی قبر تے ݙیوا ٻالݨ آلا ہی کوئی نہیں، میݙے پتراں دیاں قبراں تے ݙیوا ٻالݨ آلا۔ حسین دی امڑی، تیݙی اپݨی قسمت، تیݙی زندگی وی ایویں آئی، زندگی توں بعد وی مظلومیت ہے۔ توں جیندیاں ہی غریب ہیں، تیݙی اڄ وی غربت پئی نظردی ہے۔ جݙاں جیندیاں ہیں اپݨیاں وصیتاں کریندیاں ہیں، ݙکھیاں ݙکھیاں ڳلاں کریندیاں ہیں۔ تیݙے ݙکھے ویݨاں تے علی جیہاں کائنات دا بہادر انسان جو رو پئے۔ تیݙے ٻچڑے وی رو پئے، تیݙے ٻچڑاں دا سن چھوٹا ہئی، دھیاں چھوٹیاں، پتر چھوٹے ہن۔ ایہا تاں وجہ آہدی ہیں یا علی، میݙے ٻالاں دی پارت ہووی، میݙیاں دھیاں دا خیال کریں، میݙے پتراں دا خیال کریں۔ چھیکڑا ݙینہہ آئی، توں پتراں دیاں چوٹیاں ودی دھویندی ہیں، انہیں کپڑے ودی دھویندی ہیں۔ علی تیں کن پچھدا ہئی، زہرا ݙکھی ٻہوں ہیں، دیوار دا آسرا گھن کے جݙاں ٹردی ودی ہیں، علی دے جگر تے کیا گزرا؟ جیڑھی 75 ݙینہہ بسترے توں نہ اٹھی سڳدی، اڄ اللہ ڄاݨے کیوں دیوار تے ٹیک گھن کے ٹردی ودی ہے۔ علی دی وی مجبوری بݨ ڳئی ہئی۔ پچھے علی پچھا ہئی، تیں ݙسا ہئی، یا علی، میری زندگی دا چھیکڑا ݙینہہ ہے۔ کوئی ماں پسند نہیں کریندی میݙے بعد میݙی اولاد رل ونڄے۔ میݙا وس لڳدا ہے، میں چوٹیاں ہی پئی دھویندی ہاں تے کپڑے پئی دھویندی ہاں۔ اللہ ڄاݨے او ویلا یاد آندا ہوسی جݙاں مصلے تے ٻہندی ہئی، سڄوں دھیاں تے کھٻوں پتر ٻلہیندی ہئی۔ ہمیشہ دستور تاں ہے، جیڑھی ماں دی اولاد چھوٹی ہووے، آہدی ہے، میݙا اللہ مہلت چا ݙے، میݙی اولاد وݙی تھی ونڄے۔ بچپنے دی یتیمی وݙی اوکھی ہوندی ہے، لیکن کوئی ایݙی مجبور ہئی محمد دی دھی، پتراں تے دھیاں کوں آہدی ہئی، میں دعا منگدی ہاں، تساں آمین آکھو۔ آخر ماں دا حکم ہئی، اولاد کیویں نہ آکھیا۔ لیکن جیلے آہدی ہئی، اللہم عجل وفاتی سریعا، میݙا میکوں جلدی موت ݙے چا۔ میݙا دل آہدے دھیاں تے پتراں دا جگر پھٹ ویندا ہوندے۔ آہدے ہوسن اماں اے کیہو جیہاں دعا پئی منگدی، ساݙا سن چھوٹا ہے۔ میݙا اللہ، اسے غریب دی غربت دا واسطہ ای، جیڑھا کربلا دا غریب ہئی، زہرا دا ݙکھا پتر ہئی۔ میݙا اللہ، اوں بی بی the واسطہ ای، جتنے آئے ٻیٹھن، انہاں دے مرحومین دی بخشش فرما۔ جتنے آئے ٻیٹھن، انہاں دے ٻچیاں دی حیاتی دراز فرما۔ بالخصوص زوار محمد حسین دے ٻچیاں دی حیاتی دراز فرما۔ میݙا اللہ، انہاں دے ویہڑے کوں بابرکت بݨا، انہاں دے مال و رزق چ برکت عطا فرما، انہاں کوں صحت تے سلامتی عطا فرما۔ انہاں دے ٻچیاں دے سر تے انہاں دی والدہ دا سایہ قائم و دائم فرما۔ مل کے آکھو، یا نورو، یا قدوس، یا نورو، یا اول الاولین و یا آخر الآخرین۔ توں اول ہیں جیندی ابتدا کوئی ناہی، او توں آخر ہیں جیندی انتہا کوئی نہیں۔ اے ساریاں تعریفاں میݙا اللہ تیݙیاں ایں واسطے کریندے رہے جو توں خوش ہوویں۔ تیکوں واسطہ ݙیندے رہے ہیں معصومہ سئیݨ دا جو ساݙے تے راضی ہو ونڄے۔ اساں منگݨ آئے ٻیٹھے ہیں، ݙیوݨ کائی شے نہ آئے۔ تے منگݨے تاں ڈھیر سارے امور آئے، لیکن حسنین دا بابا تے اوہا شے منگ جیندی تیکوں سخت ضرورت ہے۔ مولا کیڑھی شے؟ میکوں تاں پتہ نہیں لڳدا میݙی ضرورت دی کیڑھی شے۔ حسنین دا بابا فرمیندے، تیݙی سب توں پہلی ضرورت ہے، ہݨ تائیں جیندا کھاندا ریہا ہیں، اوندیاں نافرمانیاں ہی کریندا ریہا ہیں، اوندیاں نعمتاں کوں شمار کر چا، اپݨیاں نافرمانیاں کوں شمار کر چا۔ اوندیاں نعمتاں ڈھیر ہن، لیکن تیݙیاں نافرمانیاں انہاں توں ڈھیر ہن۔ اڄ سوہݨا موقع مل ڳیا ای، اڄ اوندے کولوں گزریاں دی معافی منگ چا۔ ایندے نال دو کم ہوویسن۔ ہک تاں تیݙا نامہ اعمال قابل قبول تھی ویسی، ݙوجھا فائدہ اے تھی ویسی، انہاں گناہاں دی بخشش دے نال تیݙی عزت تے آبرو محفوظ تھی ویسی۔ ایں واسطے جو اگر اوں پردہ چایا چا توں بے پردہ تھی ویسیں، تیݙی عزت آبرو برباد تھی ویسی۔ مولا امیر دا اے فرمان من کے، میݙا اللہ، اساں سارے پئے آہدے ہیں، اللہم اغفر لی الذنوب التی تہتک العصام، اللہم اغفر لی الذنوب التی تنزل النقام۔ آمین آہدے آؤ۔ اللہم اغفر لی الذنوب التی تغیر النعم، اللہم اغفر لی الذنوب التی تحبس الدعاء۔ کجھ ایہو جیہاں گناہ ہن جنہاں دی وجہ توں دعائیں رک ویندیاں ہن۔ میݙا اللہ، اڄوکی رات دا واسطہ ای، دعا دا واسطہ ای، ایں دعا دے قاری دا واسطہ ای، میݙا اللہ، اساݙیاں دعائیں کوں نہ روکیں۔ اللہم اغفر لی الذنوب التی تقطع الرجاء۔ کجھ ایہو جیہاں بندے دے کولوں گناہ تھی ویندن، جنہاں دے نال بندے دیاں امیداں ختم تھی ویندیاں ہن، بندہ نا امید تھی ویندا ہے۔ آہدا میں اللہ دے کولوں منگاں تاں کیا شے منگاں، اوں ݙیوݨی تاں ہے کوئے نہ۔ میݙا اللہ ساݙے او گناہ معاف فرما، جنہاں گناہ دی وجہ توں امیداں منقطع تے ختم تھی ویندیاں ہن۔ ایہا امید گھن کے آئے ٻیٹھے ہیں، توں آیاں کوں خالی نہ ولیسیں۔ اللہم اغفر لی الذنوب التی تنزل البلاء۔ اللہم اغفر لی کل ذنب اذنبتہ۔ میݙا اللہ، اساں کیڑھے کیڑھے گناہ دا ناں چاؤں؟ کوئی ہک گناہ کیتے سے، کوئی ہک خطا کیتی سے، کوئی ہک غلطی کیتی سے۔ ساݙی پچھلی زندگی ساری گناہ نال بھری پئی ہے۔ ساݙی خطاواں نال دامن آلودہ تھئے پئن۔ میݙا اللہ، سوہݨا جیہاں موقع چا ݙتے، تیݙے دربار اچ آ ڳئے ہیں۔ میݙا اللہ، جمعے دی رات نصیب چا کیتی آ۔ اللہم انی اتقرب الیک بذکرک۔ گناہگار زباناں تے اپݨا ذکر وی عطا کر چھوڑئی۔ استشفع بک الی نفسک، میݙا اللہ، ساری دنیا تے دید بھنوائی سے، تیݙے دربار اچ تیکوں شفیع بݨا بݨا ٻیٹھے ہیں۔ واسألک بجودک ان تدنینی من قربک۔ توں جو سخیاں دا خالق ہیں، اڄ جود و سخا نازل فرما، اساکوں اپݨے قریب تر فرما۔ تیݙے نافرمان بندے ہاسے، شکر ادا کرݨ دی توفیق عطا فرما۔ اساݙا دل تیݙی محبت توں خالی آئی، اڄوکی رات دا واسطہ ہی، اساݙے دلاں کوں اپݨی یاد دے نال مالا مال فرما۔ اللہم انی اسألک سؤال خاضع متذلل۔ او دنیا دے دون دے چند ٹکے پیسے سارے بھلا کے آئے ٻیٹھے ہیں۔ وݙائی تے فخر چھوڑ کے آئے ٻیٹھے ہیں۔ اپݨے آپ کوں ذلیل بݨا کے تیݙے دربار اچ آئے ٻیٹھے ہیں۔ گردنیں جھکائی ٻیٹھے ہیں، آہ و زاری کریندے ٻیٹھے ہیں۔ ہکو لالچ گھن آیا ہے، جیویں امیر غریباں دیاں غلطیاں کوں ݙیکھ کے منہ ٻئے پاسے چا کریندن، چشم پوشی کریندن، ڄاݨݨ دے باوجود کنڈ کر کے گزر ویندن۔ میݙا اللہ، توں تاں خالق ہیں، ساݙیاں گزریاں غلطیاں، نافرمانیاں، کوتاہیاں، میݙا اللہ، بے حیائیاں، نافرمانیاں دے کولوں توں چشم پوشی فرما۔ تیݙے خزانہ اچ کوئی کمی ہے، ساݙے اتے رحم فرما۔ جو